الرحمٰن دوستو شاهه عبداللطيف ڀٽائي جو بيت سر رام ڪليء مان چئي ٿو ته بک وڌائون بگڙي جوڳي ڪندا جڃ چئي ٿو ته گودڙيون صفا خالي ۽ جوڳي ڪندا جڃ معنيٰ جوڳي ڪندا موجون طلب نه رکن طعام جي اوتيو پين اڃ لاهوتي لطيف چئي من ماري ڪيو مڃ معنيٰ من کي پنهنجي نفس کي اهڙو مارين جو بس ڪٽي ڇڏيونس جيئن مڃ ڪٽبا آهن مڃ تان سمجهو ٿا سنڌي ماڻهو. چي ٿو سامي جهاڳي سڃ وسيان کي ويجها ٿيا. وري ٻئي ۾ ٿو چوي ته نه گندا نه گبري نه لانگوٽي لک. چي ٿو نه رلي نه گودڙي نه لانگوٽي لک. لانگوٽي لک معنيٰ اوتري لک ننڍڙي صفا ذرا برابر پوتڙي ٻڌل معنيٰ لينگ هڪڙي ٻڌل آهي جيڪا آهي. چي ٿو جيڏانهن ڀرين وک ته صاحب سامهون. بيت وري مان ٻيهر پڙهايو. نه گندا نه گبري لانگوٽي نه لانگوٽي لک، جيڏانهن ڀرين وک تيڏانهن صاحب سامهون. هي هو شاهه عبداللطيف ڀٽائيء جو بيت سر رامڪليء مان. شاهه صاحب رامڪليء ۾ جوڳين سان تمام ويجهو رهيو آهي ۽ انهن کي ڳايو اٿئين ته انهن جا تخلص بيان ڪيا اٿئين. اهي 32 تخلص مون توهان کي پهريان به ٻڌائي چڪو آهيان ٻين شعرن ۾ ۽ سو هي شاهه صاحب جا بيت توهان کي پسند اچن ته مهرباني ڪري منهنجي پيج کي فالو ڪيو لائيڪ ڪيو شيئر ڪيو. جيئي لطيف جيئي لطيف جي ٻولي.